11 سپتامبر президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар идомаи сафари корӣ дар ноҳияи Ховалинг 3 муассисаи таҳсилоти миёнаи умумӣ, 2 кӯдакистон ва 1 маркази варзишии сайёҳиро ба таври фосилавӣ ифтитоҳ намуданд. иншоот дар деҳоти Чуқурак, Тагиҷар ва дараи Мухтор сохта шуда, раванди таҳсили илму маърифат ва ҷалби наврасону ҷавононро ба машқу тамрин беҳтар месозад. муассисаҳои таълимӣ дар заминаи сиёсати маорифпарваронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҳисоби маблағҳои буҷетӣ ва саҳми сокинону соҳибкорон бунёд карда шуданд. биноҳои таълимӣ бо муҳимтарин лавозимоти соҳавӣ ҷиҳозонида шуда, дар он заминаи мусоиди ба таҳсил фаро гирифтани 2100 хонанда фароҳам оварда шудааст. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 5 баъди навсозии куллӣ дар шаҳраки Мунк бо тарҳу услуби муосир аз ҷониби соҳибкори ватанӣ Зафар Сафаров сохта шудааст. иншоот дорои 34 синфхона буда, барои ба таҳсил фаро гирифтани 1300 хонанда дар 2 баст пешбинӣ шудааст. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 31 воқеъ дар деҳаи Таги ҷари ҷамоати деҳоти Ҷонбахт 10 синфхона, хонаи омӯзгор ва дигар иншооти ёрирасон дорад, ки аз ҷониби муассисаи давлатии дирексияи сохтумони иншооти ҳукуматии дастгоҳи иҷроияи президенти ҷумҳурии Тоҷикистон бунёд шудааст. طبق تحلیل ها شماره خوانندگان همسالت در ناحیه زیاد می شود. از این رو مسئولان برای در شرایط خوب به تحصیل فرا گرفتن خوانندگان چاره های ضروری می اندیشند. بنیاد و مورد استفاده قرار دادن مؤسسه تحصیلات میانه عمومی رقم 10 در دهه چقورک دهات جانبخت در ادامه همین اقدام و تدبیرها عملی گردیده است. مؤسسه با سهم صاحبکار محلی عبدالله حسنوف با شرایط زمانوی ساخته شده برای به تحصیل فرا گرفتن 300 خواننده در 2 بست پیش بینی شده است. اطلاع داده شد که حالا در ناحیه خاولین 51 مؤسسه تعلیمی، 1 گیمنازیای خصوصی، 1 گیمنازیای دولتی و 1 لیسه اینترنت با فراگیری 13464 خواننده فعالیت دارد. هنگام شناسایی با شرایط تعلیم و تربیت در بناهای نوتأسیس تعلیمی، سرور دولت محترم امامعلی رحمان بنیاد چنین مؤسسه‌ها را در سطح دهات نمونه خوبی دستگیری سیاست معارف پرورانه حکومت کشور منیداد کردند. مؤسسه‌های تا مکتبی که با اشتراک سرور دولت در محله میرزا ترسونزاده شهرک مونگ و در دهات تگ جری دهات جانبخت به طور مجازی مورد بهره برداری قرار داده شد، دارای شرایط خوبی تحصیل بوده با تجهیزات صحوی مجهز می باشد. مؤسسه تحصیلات تا مکتبی خصوصی آسینات با تشبث صاحبکار محلی جمعخان قاسموف در دوره تدبیرهای آبادانی بنیاد گردیده برای به تحصیل گرفتن 201 پیش بینی شده است. آرایش بنا و صحن و میدان بازی با صفت بلند انجام داده شده، رخت خواب، میز و کرسی و ایونت و اشیاء فراغت و تعلیم موافق به ذوق کودکان فراهم آورده شده است. مؤسسه تحصیلات تا مکتبی رقم 2 شرف در دهه تگ جر با فراگیری 500 کودک به استفاده داده شد. مؤسسه با تمام لوازمات ضروری تامین بوده در بلند برداشتن حس وطندوستی کودکان زمینه می‌گذارد. پیشوای ملت محترم امامعلی رحمان اقدام مذکور را نمونه عبرت گفته مسئولان را به تعلیم و تربیت نسل نورس در روحیه وطندوستی و خویشتن‌شناسی راهنمایی کردند. دیگر انشاءات مرکز ورزشی سیاحی در دهه دره مختار که از جانب رهبر دولت فاصلوی کشوده شد به تشکل طرز حیات سالم زمینه می‌گذارد. انشاءات به استقبال جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی از جانب صاحبکاران وطنی اسماعیل صدیروف و فضل‌الدین کنجایف بنیاد شده بعد از به فعالیت آغاز نمودن آن 20 ساکن محلی با کار تامین می‌شوند. مجمع مذکور از 2 آشیانه و تاخانه عبارت بوده در یک وقت به زیاده از 100 جهانگرد میتواند خدمت رساند. بنیاد انشاءات ورزشی و سیاحی در این موضع به رشد ساحه، تامین ساکنان با کار و بهسازی سطح اجتماعی اهالی زمینه میگذارد. در همین روز با اشتراک پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه خاولین 6 انشاءات ساحه معارف افتتاح کرده شد که در مجموع برای به تحصیل فرا گرفتن بیشتر از 2600 نفر پیش بینی شدند.